لاهور ۾ ليکڪ سليم خان گميء جي چئن ڪتابن جي رونمائي تقريب ڪوٺائي وئي، جنهن ۾ سنڌڙي ادا شهباز قلندر جي ڌمال سان هال گونجي پيو. پنجابي ٻوليء جي ناليواري قلمڪار سليم خان گميء جي چئن ڪتابن لاهور the خوشبو، سياچن the ڇانو، پنجابي زبان دا ارتقا ۽ سانجها جي رونمائي تقريب Punjab institute of art, language ۽ culture جي آڊيٽوريم هال لاهور ۾ ٿي. تقريب ۾ سليم خان گميء جي نياڻي شگفته گمي پروگرام ۾ سهڪار ڪرڻ تي افضل ساحر، پيلاڪ جي D G madam Sughra Sadaf ۽ Punjabi پرچار جي احمد رضا وٽوء جا ٿورا مڃيا. ان موقعي تي مقررن افضل ساحر، شگفته گمي، احمد رضا وٽو، اجمل ڪريم رنڌاوا ۽ ٻين سليم احمد گميء جي پنهنجي ٻولي ۽ ثقافت لاء ڪيل خدمتن جي تعريف ڪئي. سليم خان گمي صاحب ਨੂੰ ਦੇਖਿਆ ਹੈ। ਹਮੇਸ਼ਾ ਉਹ ਸ਼ਫਕਤ ਤਨਵੀਰ ਮਿਰਜ਼ਾ ਸਾਹਿਬ ਜਾਂ ਆਸਫ ਖਾਨ ਸਾਹਿਬ ਦੇ ਨਾਲ ਹੁੰਦੇ ਸਨ। ਅਸੀਂ ਤਾਂ ਮੁੰਡੇ ਖੁੰਡੇ ਸਾਂ, ਅਸੀਂ ਤਾਂ ਇੰਸਪਾਇਰ ਹੀ ਹੁੰਦੇ ਸਾਂ, ਲੇਕਿਨ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੇਖਿਆ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਸੁਣਿਆ, ਅਦਬੀ ਸੰਗਤ 'ਚ ਵੀ ਆਉਂਦੇ ਸੀ ਤੇ ਪੜ੍ਹਦੇ ਵੀ ਸੀ। ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਤਮਾਮ ਬੋਲੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦੇ ਇਨੀਸ਼ੀਏਟਿਵ ਲਿੱਤੇ ਜਾਂਦੇ ਨੇ ਔਰ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਇਹ ਫਖਰ ਦੀ ਗੱਲ ਹੈ ਕਿ ਉਹਨਾਂ ਦੀ ਬੇਟੀ ਨੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਇੱਕ ਕਦਮ ਬੜਾ ਅੱਛਾ ਚੁੱਕਿਆ ਹੈ ਔਰ ਇਹ ਮਾਂ ਬੋਲੀ ਲਿਖਣ ਵਾਲਿਆਂ ਵਾਸਤੇ ਇੱਕ ਬਹੁਤ ਵੱਡੀ ਜਿਹੜੀ ਹੈ ਉਹਨਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਹੈ। उन्होंने पंजाबी पे बहुत अच्छा काम किया हुआ है, पंजाबी कल्चर पे, ऐसे समझ लें कि पंजाबी हिस्ट्री को प्रिजर्व किया हुआ है। तो इस हवाले से आज यहाँ ये पहला अवार्ड शो है। پروگرام ۾ اڀرندڙ فنڪارن ۽ فنڪارائن موسيقيء جو رنگ ڄمايو. ان موقعي تي سعيد ڀٽا کي پنجابي کوج، ڊاڪٽر فرهاد ڌاريوال کي پنجابي نثر، راجا صادق الله کي پنجابي شاعري، اشرف سهيل کي پنجابي ٻوليء جي سيوا جو گمي ايوارڊ ڏنو ويو. حفيظ چنا، عوامي آواز ٽي وي، لاهور. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.